اسلام عليڪم پيارا دوستو شاء الله خير لڳو پيا خوش بيٺا اميد ته تمام دوست ٺيڪ ٺاڪ هوندا مان مصري فقير هڪ دفعو ٻيهر توهان جي خدمت ۾ حاضر ٿيو آهيان ڏاڍو شوق ٿيو اڄ ڪچي ۾ ٻڌم ته هي ثنا الله شھر جا علائقا آهن هي ڏاڍا جيڪو اتي ڌاڙيل ٿا رهن ڏاڍو ڌاڙيلن جي تلاش ۾ آيو آهيان ته ڌاڙيل ڪاٿي ڪو ملي پئي ڌاڙيل ڪاٿي نظر ئي ڪونه ٿو اچي مان ڏاڍو انهن جي ڪچي ۾ لهي پيو آهيان ڪاهي پيو آهيان ته ڏسان ته هي ڪيئن ٿا رهن، ڪيئن آهي هنن جي رهڻي ڪهڻي، ڇا کائن ٿا، ڇا پچائن ٿا، رڳو هن پن ٿا کائن، پن تي ٿا گذارو ڪن يا هي جيڪو جهنگ ۾ جيت بلائون هونديون آهن انهن کي ئي پيا کائيندا آهن. ڳولهي ڳولهي ڇتو ٿي پيو آهيان. هيڏي هوڏي جاڏي تاڏي مان هنن کي ڳولهڻ جي تلاش ۾ لڳو پيو آهيان. ثنا الله شھر جو علائقي ۾ اچي پيو پڳو آهيان، لڀي ڪونه ٿو. ثنا الله شھر جي ڪاٿي مون کي تلاش آهي، جا ڪو به ڌاڙيل ملي پئي، ڪهڙو به ڌاڙيل هجي ڀلي، ڌاڙيل مان ڪڏهن نه ڏٺو آهي. آيم مان چيو چڱي طرح هنن جي ڳولها ڪيان، چڱي طرح هنن جي جاچ پڙتال وڃي ڪيان. ثنا الله شھر جي علائقي ۾ آيو آهيان، سو پاڻ ته هاڻي ٿي ويو آهي گرفتار، پوء ان جا ويڙها ئي ويران لڳا پيا آهن، نه ڪو ڌاڙيل نه ڌاڙيل جي ڪا ذات، نه ڪو ڌاڙيل نه ڌاڙيل جي ٻوٽي، ڪا شيء ڪونه ٿي نظر اچي. جتي ڪٿي ڪافي ٽيم کان وٺي مان هتي ڦران ٿو پيو، لڀي ڪونه ٿو پيو سم کان. ڳولي ڳولي بيٺو آهيانس. سنالا شھر ڌاڙيل جي دنيا ۾ جھاتي پائڻ جي لاء مان هتي اچي ويو آهيان ته ڪو ڌاڙيلن سان ڪو ڪا ثبوت ڪا ڳالهه ڪا مهاڙ ملي پئي ڌاڙيلن جي زندگي ڪيئن آ ڪيئن ٿا گذارن ڇا ٿا جيئن ڇا ٿا کائن ڇا ٿا پيئن تمام جيڪو آ سو مان آيو آهيان اڄ جيڪو آ سو هنن جي دنيا ۾ جھاتي پائڻ ڌاڙيلن جي دنيا ۾ جھاتي پائڻ آيو آهيان ڌاڙيل ڪيئن رهندا آهن ڌاڙيل ڇا کائيندا آهن، ڌاڙيلن جي رهڻي ڪهڻي ڪيئن هوندي آهي، تمام هڪڙو جانورن کان به پري زندگي آهي انهن جي. توهان ڏسي سگهو ٿا پاڻ تمام هتي ويران کنڊرن علائقن ۾ ڪنهن به قسم جي ڪا به سهولت ۽ ڪا به رهڻ جي ڪائي به جڳهه نه قابل قبول نه آهي. رڳو هي پيس ئي پيس آهي. الائي ڪاڏو مان آيم الائي ڪاڏو دڳ هيو اهو به مان کان به ڀلجي ويو آهي. مان به دڳ ڳولڻ جي تلاش ۾ آهيان. ته پوء سنگت نيڪسٽ ٽائيم ۾ ڪنهن وري ٻئي چڪر ۾ ڪنهن ٻئي موضوع تي وري ڪنهن ٻي تلاش ۾ ڪنهن ٻي دنيا جي جھاتيء ۾ پائڻ سان توهان سان گڏ هونداسي ته ڏيندا پنهنجو هڪ دفعو ٻيهر مونکي اجازت جاڏي پير تاڏي خير.